عيشك لا يهان، للصاحب خذل صاحبه يكفي الله المستعان، يعرف قدر من هو فهم حتى لو يكون من يكون. الجبان في صورته مكتوب عليها الجبان، والردي مكتوب ردي فوق الرمش تحت العيون. هذا اللي في قاموسنا حسب ما شفت البيان، الصالح تشوفه هناك والطالح يخيب الظنون. الصالح في موقفك يفزع دون ما كان، والردي في موقفك يتعبك بكثر الغبون. واصحاب المصالح كثير وضحهم لي الزمان، لا تشكي على من كذب اشكي من اللي يخون. والحاجات هي مقضية هي 4 ولا 8، والصاحب مع صاحبه يتعاون على ذي الديون. احذر من تصاحب تبيع، عيشك في الحياة لا يهان. اصحب من تشوفه وفي والباقي معا يحزنون، اصحب من تشوفه وفي والباقي معا يحزنون. سلامتكم، الشاعر سليمان صهيب.